او وڏي عزت عظمت وارو، نبي پاڪ جو پيء پيارو. وڏي عزت عظمت وارو، آقا جو پيء پيارو. بنو هاشم منجهه بهادر، جنهن تي پاڪ پلاندن چادر. جيڪو جود سخاوت وارو، نبي پاڪ جو پيء پيارو. مڪي جي ماڻهن مديني واري سائين کي مڪي ۾ ڏک ڏنا، تڪليفون ڏنيون، اذيتون ڏنيون، تان جو حضور اباڻو شهر مڪي جو ڇڏي مديني ويا. وري جڏهن 10,000 لشڪر وٺي مڪي کي اچي فتح ڪيائون. ڇا ڪيائون؟ مڪي جو شهر فتح ٿيو. هاڻي اهي دشمن، اهي ويري، اهي جيڪي پٿر هڻندا ها، گاريون ڏيندا ها، گهٽ وڌ ڳالهائيندا ها، بلال کي پيرن ۾ رسي ٻڌي مڪي جي گهٽين ۾ گهليندا ها، اهي هڙئي دشمن سامهون گرفتار ٿي آيا. حضور جن پڇيو ته اڄ توهان سان ڪهڙو معاملو ڪجي؟ ڇا ڪجي؟ خبر ته مڪي وارن ڇا چيو؟ مڪي وارن چيو ته تون عبدالله جو ٻچو آهين. عبدالله مڪي وارن سان سخاوتون ڪندو هو. عبدالله مڪي وارن يتيمن، غريبن، بي سرن سامانن جي پرورش ڪندو هيو. ان سخي ابي جو سخي ٻچو آهين. يعني 50 سال گذري چڪا ها پر مڪي وارن کان حضرت عبدالله جي سخاوت وسري نه هئي. او منهنجا مٺا محمد! تون عبدالله جو ٻچو آهين، جيئن اهو اسان سان عنايت ڪندو هو، اڄ اسان تو ۾ به اها اميد رکون ٿا. سرڪار فرمايو ته لا تثريب عليڪم اليوم، اڄ توهان تي ڪا به منهنجي ڪاوڙ ناهي، وڃو بخشي ڇڏيومانو. جنهن تي نور نبيء جا تجلا، جنهن جو اسم آهي عبدالله، جنهن تي نور نبيء جا تجلا، جنهن جو اسم آهي عبدالله، عالي نسب نزاڪت وارو، نبي پاڪ جو پيء پيارو. هي عالي نسب نزاڪت وارو، نبي پاڪ جو پيء پيارو، وڏي عزت عظمت وارو، آقا جو پيء پيارو. مولا منهن ۾ رکايس مڻيا، دنيا وارا عاشق بڻيا. سبحان الله اڃا ام آمنه سان شادي نه ڪئي هئائين، اڃا ڪنوارو هو. مڪي جي گلي مان گذري پيو، هڪڙي عورت هئي، ڪاهنه هئي، علم ڄاڻندي هئي، قيافي جو علم ڄاڻندي هئي. ان جي نظر جڏهن حضرت عبدالله جي پيشاني تي پئي ته هن کي علم هيو نه، سمجهيائين ته جيڪا آخر زمان نبي محمد مصطفيٰ جي نور جي نشاني آ سا عبدالله جي پيشاني ۾ نظر اچي ٿي. انهي مائي کي دل ۾ خيال ٿيو ته جيڪر عبدالله سان رات گذاريان من مان محمد جي امڙ آئون بڻجان. ان عورت چيو ته اي سهڻي صورت وارا، اي عبدالمطلب جا پٽ، مان توکي 100 اٺ ٿي ڏيان، اڄوڪي رات مون سان گذار. فرمايائين، او عورت، مان پاڪ پيء جو پاڪ پٽ آهيان، ڪڏهن ڪنهن ڌاري عورت کي مون هٿ نه لاتو آهي. عورت پئي چئي ته رات مون سان گذار، 100 اٺ ٿي ڏيان. پاڪ نبيء جو پاڪ بابو فرمائي ٿو تون 100 اٺ ٿي چوين، 1000 اٺ. اٺ ڏيندينء، پر مان غير عورت ڏي اک کڻي نه ڏسندس، ڇو ته مان پاڪ نسل منجهان پاڪ ٻچو آهيان. ڇا منهنجي نبي جي اباڻن جو هاء هاء مولا منهن ۾ رکايس مڻيا، دنيا وارا عاشق بڻيا، وڏي شان شرافت وارو، نبي پاڪ جو پيء پيارو، وڏي شان شرافت. وڏي عزت عظمت وارو نبي. او سڪ ڪر ملا جي سيني، ڏسان ڏوري مير مديني. اهو قرب ڪرامت وارو، نبي پاڪ جو پيء پيارو. اهو قرب ڪرامت. امام بيهقي.